السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ ڪلام واهه ڪنهن خوب چيو آهي تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي واهه ڪنهن خوب چيو آهي تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي. انا پرست آهي ٽٽي ويندو پر ڪڏهن. انا پرست آهي ٽٽي ويندو پر ڪڏهن. ڪونه چوندو ته تون ياد اچيندو تمام گهڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي. ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي. غضب جو سنگ دل شروع کان ئي بي مروت هو. غضب جو سنگ دل شروع کان ئي بي مروت هو. جنهن کان پري رهڻو هو ان سان گڏ رهڻ ٿيو وقت تمام گهڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي. ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي. گڏ رهڻ جي حقيقت کان به اسين واقف آهيون. گڏ رهڻ جي حقيقت کان به اسين واقف آهيون. ڇڏي وڃڻ جو به امڪان تمام گهڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي. ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي. ڪنهن جو خيال هئاسين اسين به. ڪنهن جو خيال هئاسين اسين به. گذري ويل ڏينهن جو ڪمال ياد تمام گهڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي. ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي. هاڻ مسڪرائڻ کلڻ سان گڏ ڪنداسين گذارو. هاڻ مسڪرائڻ کلڻ سان گڏ ڪنداسين گذارو. ڪجهه ڪونه بڻياسين اداسيء کي ٿيو وقت تمام گهڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي. ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي. پهرين پهرين ته محبت ضروري آهي پر. پهرين پهرين ته محبت ضروري آهي پر عزت نفس جو نقصان تمام گهڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. تقريبن بي گهر لاء ميدان تمام گهڻو آهي. ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي. عليم آهي، تواب آهي، غفور آهي، شڪور آهي، ستار آهي، غفار. سڀ آس اميدون پڄائيندو، مطلب نيڪ مقصد حاصل ٿيندا، مشڪل آسان. عليم آهي، تواب آهي، غفور آهي، شڪور آهي، ستار آهي، غفار. سڀ آس اميدون پڄائيندو، مطلب نيڪ مقصد حاصل ٿيندا، مشڪل سڀ آسان. يا الله رب العالمين الرحمان الرحيم تمام گهڻو آهي. واهه ڪنهن خوب چيو آهي بي گهر لاء ميدان تمام گهڻو آهي. ڏسي وٺجئين سڄڻ سائين تمام گهڻو آهي.